أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم 21 पारा 11 से 12 रकू की तिलावत पढ़ रहा हूँ। अल्लाह ताला मुझे सही पढ़ने की तौफीक दे। ألم تروا أنا سخر لكم ما في السماوات وما في الأرض وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما وجدنا عليه آباءنا أولو كان الشيطان يدعوهم إلى عذاب السعير ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى وإلى الله عاقبة الأمور ومن كفر فلا يحزنك كفره إلينا مرجعهم فينبئهم بما عملوا إن الله عليم بذات الصدور نمتعهم قليلا ثم نضطرهم إلى عذاب غليظ ولئن سألتهم من خلق السماوات والأرض لا يقولن الله قل الحمد لله بل أكثرهم لا يعلمون لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم ما خلقكم ولا بعثكم إلا كنفس واحدة إن الله سميع بصير ألم ترى أن الله يولج الليل في النهار ويولج النهار في الليل وسخر الشمس والقمر كل يجري إلى أجل مسمى وأن الله بما تعملون خبير ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دونه الباطل وأن الله هو العلي الكبير آمين ثم آمين। या अल्लाह ताला जो मैंने कलाम पाक पढ़ी अपने बारगाह में कबूल और मंजूर कर। या अल्लाह पाक मेरे वालिदैन को बख्शे फरमा। या अल्लाह मेरी बख्शिश फरमा। या रहीम या करीम सिरात मुस्तकीम पे चलने की तौफीक दे। आमीन सुम्मा आमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन व बारिक व सल्लु अलैहि। आमीन सुम्मा आमीन। सल्लु अलल हबीब। अल्लाहुम्मा सल्लि